السلام علیکم دوستو، ایک اور خوبصورت سرائیکی لوک کہانی آپ کی خدمت میں پیش ہے۔ یہ کہانی، جس کا نام گنجی لیلی ہے، ہمارے بچپن کے دنوں میں بہت مقبول تھی۔ اس کہانی کے مطابق ایک گنجی لیلی اپنی ماں کے ساتھ ایک ایسے علاقے میں رہتی تھی جہاں کھانے پینے کی چیزوں کی کمی تھی اور وہ روز بروز دبلی پتلی ہوتی جا رہی تھی۔ اس نے اپنی ماں سے کہا کہ مجھے نانی کے گھر جانے دو، جہاں میں جا کر کھا پی کر موٹی تازی ہو جاؤں، پھر واپس آ جاؤں گی۔ لیکن اس کی ماں اسے بار بار روکتی کہ راستے میں جنگلی درندے تمہیں کھا جائیں گے۔ لیکن بار بار کے اصرار پر آخر کار ایک دن اس کی ماں نے اسے نانی کے گھر جانے کی اجازت دے دی۔ سنیے کہانی سرائیکی میں۔ ہک گنجی لیلی اپݨی ماء دے نال ہک ایجھے علاقے اچ رہندی پئی ہئی جتھاں کھاوݨ پیوݨ دی چیزیں دی ٻہوں کمی ہئی، جیندی وجہ کولوں گنجی لیلی روز بروز دبلی پتلی کمزور تھیندی ویندی ہئی اور بالکل ہݙیاں دا ڈھانچہ بݨدی ویندی ہئی۔ گنجی لیلی روز ماء کوں آہدی ہئی، اماں، میکوں نانی دے گھر بھیج، اتھاں ونڄ کے میں کھا پی آواں تے موٹی تازی تھی آواں، صحت مند، تے ول آ ویساں۔ لیکن اوندی ماء آکھیا کہ رستے اچ اتنا وݙا جنگل ہے، تیکوں نانی دے گھر ونڄݨ کولوں پہلے ہی درندے چیر پھاڑ کے کھا ویسن۔ ہک ݙیہاڑے گنجی لیلی نے ٻہوں اصرار کیتے تے اوندی ماء نے آخر اوکوں نانی دے گھر ونڄݨ دی اجازت ݙے ݙتی ہے۔ گنجی لیلی بڑی خوش خوش درکدی بھڄدی ڳاندی ماء دے گھروں نکلی ہے۔ تھوڑا فاصلے تے ڳئی ہئی تے رستے اچ ہک لومڑ کھڑا ہا۔ لومڑ آکھیے، گنجی لیلی، گنجی لیلی، میں تاں تیکوں کھاناں۔ گنجی لیلی آکھیے، لومڑا، میں ݙیکھ بالکل سکی پتلی آں، ہݙیں دے علاوہ تیکوں کجھ نہ لبھسی۔ میں ویندی پئی آں نانی دے گھر، اتھاں کھا پی کے میں موٹی تازی تھی ونڄاں، اوندے بعد جیلے میں ول آواں توں میکوں کھاویں۔ لومڑ آکھیے، ٹھیک ہے۔ لومڑ کولوں بچ کے اڳوں نکلی ہے، تھوڑی دیر ڳئی ہے تے اڳوں ہک نہر کھڑا ہا۔ نہر آکھیے، گنجی لیلی، گنجی لیلی، میں تاں تیکوں کھاناں۔ گنجی لیلی آکھیے، نہرا، ݙیکھ میں بالکل سکی پتلی آں، میݙے اچ ہݙیاں دے سوا کجھ نی، حالی توں میکوں نہ کھا۔ میں نانی دے گھر ویندی پئی آں، اتھاں کھا پی کے میں موٹی تازی تھی ونڄاں، جیلے ول آساں توں میکوں کھاویں۔ نہر آکھیے، اچھا ٹھیک ہے۔ اڳوں ڳئی ہے تے نانی دے گھر کولوں پہلے ہک شینہہ کھڑا ہا۔ شینہہ آکھیے، گنجی لیلی، گنجی لیلی، میں تاں تیکوں کھاناں۔ گنجی لیلی شینہہ کوں آکھیے، شینہاں، شینہاں، حالی میکوں نہ کھا، ݙیکھ میں بالکل سکی پتلی آں، تیکوں ہݙیاں دے سوا کجھ نہ لبھسی۔ میں نانی دے گھر ویندی پئی آں، اتھاں میں کجھ ݙیہاڑے رہ کے کھا پی کے موٹی تازی تھی آواں، ول توں میکوں کھاویں۔ شینہہ آکھیے، اچھا ٹھیک ہے۔ اوندے بعد درکدی درکدی گنجی لیلی نانی دے گھر ڳئی ہے۔ نانی اوکوں ݙیکھ کے ٻہوں خوش تھئی ہے۔ گنجی لیلی اوکوں ݙسیے کہ کیویں ساݙے علاقے اچ کھاوݨ پیوݨ دی کجھ نی بچی تے میں اتنی کمزور تھی ڳئی ہاں تے میں اتھاں آئی ہاں تاکہ میں کھا پی کے کجھ ݙیہاڑے موٹی تازی تھی ونڄاں تے اوندے بعد ول میں اپݨے گھر ول ویساں۔ نانی دے گھر اوندے بڑے مزے ہن، کھاوݨ پیوݨ دے بے شمار چیزاں ہن، فروٹ ہن، پتے ہن، بیج ہن، بے شمار چیزاں ہن، جڑی بوٹیاں ہن، سب مزے مزے نال کھاندی ہئی۔ کجھ ݙیہاڑیں دے بعد ہی او موٹی تھی ڳئی۔ اوندے بعد اوں نانی کوں آکھیا، نانی، ہݨ میں بالکل ٹھیک تے موٹی تازی تھی ڳئی ہاں، ہݨ میں اپݨی اماں دے گھر ویندی ہاں۔ نانی آکھیا، ٹھیک ہے۔ اوں نانی کوں آکھیا، نانی، لیکن رستے اچ شینہہ، نہر تے لومڑ میݙا انتظار کریندے پئن، جیویں میں نکلساں تے گھر ویساں، او میکوں رستے اچ چیر پھاڑ کھا ویسن۔ توں ایں کر، ہک ڈھولکی بݨا، ڈھولکی دا ہک پاسا سی کے میکوں ٻلہا کے ݙوجھے پاسے سی کے ول اوکوں ریڑھ چھوڑ، میں رڑھدی رڑھدی صحیح سلامت اپݨی ماں دے گھر پہنچ ویساں۔ اوندی نانی آکھے، ٹھیک ہے۔ نانی ہک ڈھولکی بݨائی ہے، ہک پاسوں سیتی سی، ول اوندے اچ گنجی لیلی کوں ٻلہا کے ݙوجھے پاسوں ولا سیتی سی، اوندے بعد ڈھولکی کوں ریڑھ چھوڑیس۔ ہݨ ڈھولکی رڑھدی ویندی ہئی تے رستے اچ شینہہ، نہر تے لومڑ روز انتظار کریندے ہن کہ اتھاں گنجی لیلی آوے تے اساں اوکوں کھاؤں۔ جیلے ڈھولکی اوں جاہ تے پہنچی ہے جتھاں شینہہ ٻیٹھا ہا تے شینہہ اوکوں ݙیکھ کے آکھے، مائی ڈھولکی، مائی ڈھولکی، گنجی لیلی ݙٹھی ہئی؟ ہݨ ڈھولکی دے وچوں گنجی لیلی نے آواز ݙتی ہے، پھٹے مری گنجی لیلی، پھٹا مریں توں، میں نماݨی ڈھولکی، ڈنڈݨ اے ڈݨوں۔ تے رڑھدی رڑھدی اڳوں تے روانہ تھئی ہے۔ اڳوں جیلے اوں جاہ تے پہنچی ہے جتھاں نہر کھڑا ہا، نہر اوکوں ݙیکھ کے آکھے، مائی ڈھولکی، مائی ڈھولکی، گنجی لیلی ݙٹھی ہئی؟ گنجی لیلی ڈھولکی چوں وت جواب ݙتے، پھٹی مرے گنجی لیلی، پھٹا مریں توں، میں نماݨی ڈھولکی تے ڈنڈݨ اے ڈݨوں۔ اوندے بعد وت اڳوں تے رڑھ کے ڈھولکی اپݨے گھر دے پاسے روانہ تھئی۔ جیلے اوں جاہ تے پہنچی جتھاں لومڑ کھڑا ہا، وت لومڑ اوکوں ݙیکھ کے اوہو سوال کیتے، مائی ڈھولکی، مائی ڈھولکی، گنجی لیلی ݙٹھی ہئی؟ گنجی لیلی نے ڈھولکی دے وچوں جواب ݙتے، پھٹی مرے گنجی لیلی، پھٹا مریں توں، میں نماݨی ڈھولکی تے ڈنڈݨے ڈڑوں۔ تے اڳوں تے رڑھ پئی ہے۔ او جیویں اڳوں تے رڑھی ہے، لومڑ جیڑھا بڑا ہوشیار ہا، اوں سوچے کہ بھئی ڈھولکی تاں الا نہیں سڳدی، ضرور ایندے وچ گنجی لیلی ہوسی۔ اوندے بعد او ڈھولکی دے پچھوں درک پئے۔ جیلے اوندی آواز سݨی ہے درکݨ دی، گنجی لیلی نے ڈھولکی کوں ٻیا تیز کر ݙتے اور جلدی جلدی رڑھدی ماء دے گھر دے سامݨے پہنچ ڳئی ہے۔ اوں ویلے لومڑ نے ہک پاسوں زنبا مار کے تے ڈھولکی کوں پھاڑے، لیکن شکر ہے ݙوجھے پاسوں نکل کے گنجی لیلی جلدی جلدی ماء دے گھر پہنچ چکی ہئی۔ سرائیکی دی ݙوجھے کہانیاں دی طرح اے کہانی وی بڑی سبق آموز ہے اور اے سبق ݙیندی ہے کہ جیلے بندہ ہیݨا ہووے، اوں ویلے او طاقتور دا مقابلہ طاقت دے نال کرݨ دی بجائے عقل نال کرے اور اپݨے آپ کوں بچاوے۔ دوستو، مزے دی ڳالھ اے ہے کہ سرائیکی دی اے لوک کہانی جیڑھی سرائیکی علاقے اچ ٻہوں مقبول ہے، انگریزی دی ہک کتاب لٹل چک چک اچ بالکل ہو بہو ایویں چھپی ہے۔ اے کتاب 1922 اچ لندن اچوں شائع تھئی ہے تے ایکوں 1960 دی دہائی اچ میݙی ذال نے، جیلے او ڈھاکہ دے کانونٹ اچ پڑھدی ہئی، اتھاں خریدے۔ ایں کہانی وچ تصویراں وی ہن۔ ݙیکھو، اے پہلی تصویر اچ گنجی لیلی خوش خوش درکدی نانی دے گھر ویندی پئی ہے۔ ایں تصویر اچ گنجی لیلی کوں لومڑ ملیے، جیڑھا آہدے میں تیکوں کھانداں۔ ایں تصویر اچ گنجی لیلی کوں ناہر ملیے۔ ایں تصویر اچ گنجی لیلی کوں شینہہ ملیے۔ ایں تصویر اچ گنجی لیلی نانی دے گھر ونڄ کے مزے مزے دیاں چیزاں کھاندی پئی ہے۔ ایں تصویر اچ گنجی لیلی دی نانی ڈھولکی بݨا کے اوکوں ٻلہیندی پئی ہے اوندے وچ۔ ایں تصویر اچ شینہہ تے ناہر ڈھولکی کولوں پچھدے پئن کہ گنجی لیلی ݙٹھی ہئی؟ تے ایں تصویر اچ زنبا مار کے لومڑ نے ڈھولکی کوں پاڑے، لیکن ڈھولکی ݙوجھے پاسوں درک کے اپݨی ماء دے گھر پہنچ ڳئی ہے۔ ہے نا اے بڑی مزے دی ڳالھ۔ ایں ڳالھ دا کوئی پتہ نہیں کہ ایں کہانی کوں کݙاں تے کئیں انگریزی اچ منتقل کیتے۔